بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہفتہ چھݨ چھݨ سیٹرڈے، 27 محرم الحرام، 3 اگست دی تاریخ اور 20 ساوݨ دی تاریخ۔ میں تہاݙا اپݨا ممتاز طارق، تساں ݙیہدے پئے ہو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو۔ گزارش ہے کہ موسم بڑا خوشگوار ہے، ٹمپریچر ایں ویلے ہے صرف 31 ڈگری سینٹی گریڈ۔ تھوڑی دیر پہلے بارش تھی کے ڳئی ہے۔ بارش دا اے سلسلہ چالو ہے کہ میں اتھوں نکلیاں اپݨے شہر دے واسطے، اتھاں بالکل کشگا نہیں۔ تھوڑا جہاں 1 کلومیٹر، 1.25 کلومیٹر اڳوں تے ڳیاں، روڈ سائیڈ دے اتے، روڈ دے اتے پاݨی کھڑا تھیا۔ بندے ݙسائے کہ اتھاں ہݨ بڑے زور دی بارش تھی کے مکی ہے۔ ول شہر کنوں 1 کلومیٹر پہلے بارش ختم تھی ڳئی ہے۔ جامپور سٹی دے وچ یعنی کہ بارش کائناں تھئی ہوئی ݙسدی پئی ہئی۔ بہرحال، اے میرے پروردگار دے کم ہن، او جو چاہے کر سڳدے۔ سبحان اللہ، الحمدللہ۔ ݙو ترائے ݙینہوار مزید وی بارش دی پیش گوئی ہے پئی۔ اللہ کرے اے بارشاں کہیں دے کیتے زحمت نہ بݨن۔ ساݙا ہک بھرا ہے، سبسکرائبر ہے، ویور ہے، ٻہوں پیارا دوست ہے۔ آیا ودا ہا پاکستان چھٹی دے اتے، اپݨی بیٹی دی شادی کر ڳئے۔ لیکن میں تہاکوں آکھݨ اے چاہنداں، اوں شودے کوں صحت دے مسائل ہن۔ اتھاں آئے جیڑھے ویلے چیک کروائے سی، اونکوں تھوڑا جیہاں کوئی بیماری دی نشاندہی تھئی ہے۔ میں تساں سارے بھراویں کوں ریکویسٹ کریساں کہ اوں بھرا دے واسطے ضرور دعا کریسو، اللہ اونکوں صحت ݙیوے۔ ویسے جیڑھے دعا منگی کرو، ہر بیمار واسطے، ہر بے اولاد واسطے، ہر بے روزگار واسطے، ہر ݙکھے واسطے دعا منگی کرو۔ اپݨی دعا دے وچ جیڑھے جیڑھے اجتماعیت انیسو، اوں جیڑھے تہاݙی عبادت دی، دعا دی چس جیڑھی ہے، او ودھ ویسی۔ کنجوس نہ بݨیا کرو، اللہ کنوں منگدے ٻیٹھے ہوندو، جیڑھا قادر مطلق ہے، اوں کنے منگیا کرو تے اپݨے واسطے صرف نہ منگیا کرو، ہر کہیں واسطے منگیا کرو۔ ویڈیو میں شروع کرینداں، لیکن ہک کم تہاݙے ذمے لیندا پیاں، ہمیشہ آلی کار کہ اگر آئے ٻیٹھو پہلے دفعہ چینل وکھری ڳالھ تے، تیں کوں کرو چا سبسکرائب، ساݙی یوٹیوب فیملی دا حصہ بݨ ونڄو۔ ولا میں شروع کرینداں ویڈیو۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔ جیڑھے بھراویں میری درخواست دے اتے، عرض دے اتے عمل کریندے ہوئے چینل کوں سبسکرائب کر گھدے، میں انہاں کوں خوش آمدید آہداں۔ ہݨ ولا ویڈیو شروع کرینداں، لیکن اوں کنے پہلے تھوڑا جیہا اے موسم دی چس ݙیکھ گھنوساں۔ ݙیکھ گھدا ہوسے، موسم وݙا چس دا بݨیا کھڑے، چسولا بݨیا کھڑے۔ اللہ تبارک و تعالیٰ اے اپݨی رحمت جیڑھی ہے، اے جاری و ساری رکھے مخلوق خدا دے اتے۔ میں ویڈیو کوئی خاص ٹاپک اڄ کائے نہیں۔ ویڈیو دے وچ میں گزارش اے کرݨ چاہنداں کہ میکوں ہک دوست کمنٹ کیتی پیا کہ تساں اپݨا یوٹیوب چینل بݨائے، اینکوں مونیٹائز کیتے وے، اینکوں جیڑھا ہے ہیں منزل تک پہنچائے وے، اے تک پہنچݨ دے وچ تہاݙا جیڑھا ذاتی تجربہ ہے، او تجربہ جیڑھا ہے نا، لوکیں دے نال شیئر کرو۔ تساں ݙسو کیا تھیا، کیویں تھیا، کیا کرݨا پوندے، کیا نہیں کرݨا پوندا۔ تے تہاݙا کیا خیال ہے؟ تہاݙی صلاح ہے میں ایں ٹاپک they اتے ویڈیوز بݨاواں؟ ویڈیو بݨاوݨیاں ترائے چار پوسن، اوندے وچ جیڑھا ہے نا تفصیل نال۔ میݙی اے عادت ہے کہ ڳالھ کرو، او سوئی اچ دھاڳا پو کے ݙسو پرلیاں کوں۔ اور میں تہاکوں او ڳالھیں ݙسیساں جیڑھیاں ڳالھیں تہاکوں کہیں کاں نہ ݙسیاں ہوسن۔ باقی نصیب اپݨا اپݨا۔ میں جیڑھے ایکسپیرینس وچوں گزریاں، جیڑھیاں جیڑھیاں ہن مشکلات، جیڑھیاں جیڑھیاں ہن رکاوٹاں، او تہاݙے نال ضرور شیئر کریساں۔ تھی سڳدے میݙی کوئی کیتی یا ݙسی ہوئی ڳالھ تہاݙے واسطے مددگار ثابت تھی پووے۔ باقی تہاکوں پہلے ہی ݙسیا سے کہ مینہ بارشاں دا موسم ہے، ایندے وچ اپݨے جھڳے دیاں چھتوں سنبھال گھنو، کوئی دیوار کتھاؤں گھری پتلی تھئی کھڑی، اونکوں سنبھال گھنو۔ ولا چھتوں دے اتوں جیڑھا پاݨی نکلدے پرنالے شرنالے، انہیں کوں ݙیکھ گھنو، چیک کر گھنو۔ لازمی کرݨ والے کم ہن، انہیں کوں ضرور کر گھنو۔ ٻی ڳالھ اے جے گھریں دے نیڑے تیڑے تہاݙے کوئی بجلی دی لائن ٹپدی ہے، بجلی دے کوئی کھمبے ٹپدن، انہیں دے اتے تھوڑا جیہاں توجہ ݙیو۔ ٻال ہوون، مال مویشی ہوون، انہیں دے نیڑے جیڑھا ہے نا ونڄݨ دی کوشش نہ کریسو۔ بارش دے خاص کر موسم دے وچ جیڑھے ویلے مینہ تھیندا کھڑا ہووے یا مینہ تھی کے رکیا ہووے، شارٹ تھی سڳدن، اللہ معافی ݙیوے، کوئی نقصان نہ تھی ونڄے۔ خاص کر ٻالیں دے اتے توجہ ݙتی کرو۔ اے ݙاڈھے کھیݙدیاں کھیݙدیاں نا کجھ غلطیاں کر ویندن، تساں وݙے سارے جیڑھا ہے ہوش ݙتا کرو۔ ٻیا مینہ بارش دے موسم دے وچ نا اپݨا جے مال وندو بھرا ہو، کوئی بھیݙ ٻکری رکھی کھڑو، ڳئوں مینہ رکھی کھڑو، انہیں دا یار خاص خیال رکھیا کرو۔ اساکوں لڳی کھڑی ہووے بکھ، اساں دروک کرائیں روٹی چا گھندوں۔ اساکوں تریہہ لڳی کھڑی ہووے، اساں ونڄ کرائیں پاݨی وی پی گھندوں۔ مائنڈ اچ رکھیسو کہ بے زبان جانور ہن۔ انہیں ݙس نہیں سڳݨا کہ اساکوں بکھ لڳی کھڑی ہے، اساکوں تریہہ لڳی کھڑی ہے، یا اساکوں چکڑ خراب کریندی پئی ہے، یا اساکوں مینہ خراب کریندا پئے۔ تساں آپ انہیں چیزیں کوں اپݨے مائنڈ اچ رکھدے ہوئے کیئر کرݨی ہے انہیں دی۔ میݙے علاقے دے ہک بزرگ ہن، انہیں نال میݙا روحانی تعلق ہا۔ او ݙسیندے ہن کہ جیڑھا اے مال مویشی ہے نا، بے زبان جانور ہن، انہیں دی آہ کنے ݙرے کرو۔ انہیں دے کھاوݨ پیوݨ دا خاص خیال رکھیا کرو، انہیں دے آرام سکون دا خیال رکھیا کرو۔ اگر رکھ سڳدو، انہیں the care کر سڳدو تے رکھیا کرو، نہ تے ضروری کائنی کہ مال مویشی ضرور رکھݨے۔ او آہدے ہن اللہ تبارک و تعالیٰ جیڑھا ہے نا، بے زبان جانور دے ݙکھ یا تکلیف دے اتے ابا گھر دے وچوں برکت چا گھندے، گھر دا سکون نہیں رہ ویندا، ولا بجائے ترقی دے بندہ تنزلی والے پاسے ٹر پوندے۔ جے پراپرلی انہاں دا خیال رکھ سڳو، انہاں the care کر سڳو، تے پچھے ٹھیک ہے، جے نہ کر سڳو تے یار انہاں دی آہ کنے جیڑھا ہے نا بچے کرو۔ اڄ ایویں مختصر جہیں ویڈیو بݨائی ہیسے حاضری دی نیت نال، بھرا تھیندن مونجھے بلی ویڈیو نہیں آئی۔ ویڈیو ایویں حاضری لواوݨ دی نیت نال، کیونکہ موسم جیڑھا ہے نا، او وتھی نہیں ݙیندا۔ ہݨ تھوڑی دیر پہلے تک وی بارش ہئی، میکوں لڳدے کہ ہݨ ہی کہیں کہیں ویلے کوئی کݨی ڈھاندی کھڑی ہے۔ او نہ ہووے ایہو موبائل پسا کھڑوں تے ولا ہمیشہ کیتے محروم تھی ونڄوں۔ میں ویڈیو دا اتھیں کریندا پیاں اختتام۔ تساں کمنٹ دے وچ ضرور ݙسائے کہ میں اپݨا یوٹیوب ایکسپیرینس جیڑھا ہے، او ویڈیوز دے وچ تہاݙے نال شیئر کراں یا ضرورت کائنی ہوندی۔ اے میکوں ضرور ݙسیسو۔ اے مینہ بارش دے سلسلے دے وچ جیڑھیاں ڳالھیں تہاکوں کیتے میں، انہیں دے اتے کوشش کرائے کہ عمل کرو۔ ڈیرہ غازی خان اور راجن پور دے او ایریاز جتھاں پہاڑی ندی نالیاں دا پاݨی آندے، پلیز او وی کیئر کریسو۔ پاݨی کہیں ویلے اچانک پہاڑ دے اتوں زیادہ مقدار اچ آ سڳدے، ٻہوں نقصان تھیندن لوکیں دے۔ ہݨ کل پرسوں دی خبر ہے کہ ہک نوجوان رودکوہی دا پاݨی آندا پیا، ہوندے وچ دھاوݨ دے واسطے پیٹھے، اوندا حالی تک کوئی پتہ کائنی لڳیا، ریسکیو نہیں تھی سڳیا، لبھیا نہیں، او ڳیا کیݙے وے۔ بڑا خوبصورت پیارا نوجوان آ۔ اے ٻال ٻچے، چھوہر چھٹکر، اے دھاوݨ پئے ویندن، اے ایسیاں غلطیاں کریندن، انہیں کوں سنبھالیا کرو، انہیں کوں ݙسیا کرو۔ مال مویشی، اینجھاں چیزاں، میکوں 2 سال پہلے دی ڳالھ یاد ہے کہ واہل ہا، نئیں ہئی جتھوں پاݨی مطلب رودکوہی دا آن کے ٹپدا ہا، اتھاں ہک جوان بھیݙاں ٻلہائی کھڑا ہا۔ کوئی 150، 200 بھیݙ اوں غریب دی مر ڳئی ہئی۔ اچانک پاݨی آ پیا، او لوڑھی تے ڳیا ہا پئے۔ اے احتیاطی تدابیر کر گھنو، مائنڈ رکھیا کرو۔ تساں اتھاؤ دے لوک ہو، تہاکوں پتہ ہی ہوندے پیا بھئی پہاڑ دے اتے بارش تھی چکی ہے تے کہیں ویلے پاݨی آ سڳدے۔ پہاڑ ہن جیڑھے او پاݨی کوں جذب کائنی کر سڳدے، اتھاں جیڑھا مینہ وسدے لا محالہ او تلے آندے۔ تے آبی گزرگاہیں جیڑھیاں انہیں دے نیڑے تیڑے رہݨ والے لوک خاص کر ہوشیار رہے کرو۔ دعا ہے کہ اللہ تہاکوں، اساکوں، ساریاں کوں اپݨی حفظ و امان اچ رکھے، اساکوں صراط مستقیم تے چلݨ دی توفیق ݙیوے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں تاں کل ولا ٻی ہک وکھری ڳالھ نال ملسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔